السلام علیکم۔ او لالا، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ یا ملیر صاحب، خیریت ہے؟ الحمدللہ۔ کٹی پئے، لوہا کٹی پئے؟ واہ بھائی واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہمت کیتی۔ ٹھیک۔ الحمدللہ، اللہ تعالیٰ دا کرم، توں سݨا۔ واہ بھائی واہ۔ تے ایسے میرا ملیر ٻیٹھے وے، ملیر خادم۔ اے ݙٹھا ہوسے اڳے جیڑھی نا دیسی جھونپڑی والی ویڈیو اپلوڈ کیتی ہئی، اوندے تے اے لوہار ہے، لوہار، لوہارا کم کریندا پئے۔ لوہا کٹی پئے، لوہا۔ لوہا کٹی پئے۔ تے انہاں دے میں کزن ہے، ماموں زاد کزن۔ ماشاءاللہ سئیں، ݙیکھو ٹوکے ٹھپیندا پئے، ٹوکے۔ اے سئیں جاوید بھائی جی کوں موٹر سائیکل میں سیٹ کرا۔ تے کھڑا، اے وی پیر بھائی ہے اپݨا۔ اے تے دستہ چینج کریندا پئے تاں کوئی پورا مکمل ݙکھیساں دستہ کیویں چینج کریندا۔ ایکوں پہلے تیز کر کے رپٹ کوں کڈھیسی۔ او ݙیکھ۔ بڑا بے سپیڈ لوہارے توں ڳن گاݙی سٹی۔ طبیعت خراب تھی ڳئی ہے۔ کیمپ لڳی سامݨے تیرے۔ یار گھوٹ دے ہتھ وچ آ ویسے۔ میں دادا ڳن شن اتھائیں چاتی ڄلے، اتھائیں۔ کیا حال ہے ماموں؟ ٹھیک ہے، طبیعت سے؟ چلو ٹھیک۔ اماں ٹھیک ہے نا؟ اماں ٹھیک ہے؟ اساں استاد جی پہلے وال کٹوائے، پہلے سویرے گھر تے ول باہر ویندی ہئی۔ ول آ ڳیا جو نہیں تو پیسے ݙیو تاں۔ ہاں جی ویور، کمال ݙیکھو، اے ݙاتری ایں دستے چ ہئی، ایں دستے چ۔ تے اے ڳن جیڑھا ہے، اے ایں ݙاتری چ ہے۔ اے کاریگر صاحب نے دستہ چینج کر ݙتے۔ ایندا جیڑھا دستہ ہئی، ایکوں لا ݙتے سی، جیڑھا ایندا دستہ ہئی، اے کر۔ کاریگر صاحب، اے وی بڑا اچا۔ تے ماشاءاللہ سئیں، اے کاریگر ٻیٹھے، لوہارا کم کریندا ٻیٹھے۔ تے اے ݙاتری بݨیسی بہترین۔ ٹنو ٹن، ہݨ ڄٹ ویسی گھاہ کپیسی۔ او جی، لوہار شروع تھی ڳئے، ٹوکے ٹھپا ڳئے۔